مہربانک، اینو نا مجلس ٹی گچینو سرحال، گچینو ٹاپک اس ایسونونک۔ مہربانک، ہندن ہتم نا موسم بننگ ٹی اور ارٹمیکو پارہ کہ ارے درخت خلنگ نا کہ ارے نن پانہ کہ موسم ہم کہ ارے ہندادے۔ تو شجر کاری ہرا کہ مہم ءِ، ہرا کہ درخت نا کہ ارے ضرورت ءِ ننے، تو دا یعنی کہ ہمو توکو کہ دا توت ٹی کہ ارے زیادہ آن زیادہ کہ ارے خصوصاً بلوچستان ٹی اور خصوصاً کہ ارے کوئٹہ ٹی درخت خلنگک۔ تو درخت نا کہ ارے فائدہ اور اوڑتون اوار کہ ارے درخت اگر کم مریک تو اونا نقصان آک انت ءُ؟ مہربانک، نقصان اور فائدہ یقیناً دا گڑاتا کہ ارے گچینی ٹی کہ ارے چاہنداری مریکک، ہراڑے کہ درخت زیادہ مریکک، اوڑے کہ ارے تہو یعنی کہ چرک ہم کہ ارے صاف مریکک، اور چرک ٹی کہ ارے ہرا لوڑ و دمز ٹی کہ ارے ہرا بیماریک، ہرا بیماری تے کہ ارے نن و نم کہ ارے گواچی مرینہ، متاثر مرینہ، تو ہراڑے کہ درخت زیادہ مریک تو ننا کہ ارے ہمو چرک، ہمو تہو کہ ارے صاف مریکک، اسہ گچینو، اسہ کہ ارے بھاز زیباؤ کہ ارے چاگڑد اس، اسہ کہ ارے ماحول اس کہ ارے جوڑ مریکک۔ درخت نا کہ ارے اسہ جتاؤ کہ ارے اسہ زیبائی اس ہم ارے، درخت نا کہ ارے سیخا ہم ارے۔ ہندن کہ ارے نن مر سڑک آتا پارہ ہرن کہ سڑک آکو اوفتا اگر گورہ کس اس کہ ارے درخت خلیک، دا درخت آک اگر بھلن مریرہ تو داتا کہ ارے ہندن ساہدار اس بریکک، تولکک سیخاٹ تا یا ہمو درخت اٹ تولکک اور اوڑتون اوار کہ ارے مسافر اس جاگہ سے کائکک تو مسافر اس کہ ارے ہمو درخت نا کیرغ آ تولکک یا کہ ارے ہندن شوان اسے کہ ارے پٹ و میدان تیٹی یا مش تیٹی کہ ارے ہیٹ و میل تے تینا کہ ارے خوافک، اوکان گڈ کہ ارے او ہم بریکک تینا بزگل ءِ کہ ارے ہندا درخت آتا سیخا غا اور جند تے ہم کہ ارے بریکک ہندا درخت آتا سیخا غا۔ تو دا کہ ارے ہندن شار ٹی اور شار آن علاوہ پیشن نا کہ ارے دنکہ مثال تسٹ کہ ننا پاوال نا زند ءِ تو ایڑے ہم کہ ارے درخت نا کہ ارے ضرورت ءِ۔ درخت نا کمبوتی، درخت نا کمبوتی نا چندی وجہ غاک اریرک۔ اسہ وجہ تو ہندا نن و نم سرپند کینہ کہ دیر ئنا کمبوتی ءِ۔ دیر ئنا کمبوتی ارٹمیکو کہ ارے جاگہ جاگہ غاتا کہ ارے نن ہندا ہم کہ ارے زیادہ محسوس کینہ کہ درخت تا کمبوتی دا وجہ نا مرے کہ ننا پاوال ٹی گیس تو ایہن افک، اوڑتون اوار کہ ارے اینو پگہ کہ ارے شار ٹی ہم کہ ارے گیس ئنا بھاز کمبوتی ءِ۔ تو مخلوق کہ ارے درخت آتے گڈنگ ٹی ءِ اور ہندا درخت آتے کہ ارے مخلوق اراٹی تینا استعمال کننگ ٹی تا، دنکہ یخ ئنا موسم ٹی کہ ارے خاص کہ ضرورت تمکک کہ اراتے کہ ارے باسن تخنگ یا کہ ارے اراٹی کہ ارے ہرا کاریم کو اوفت کہ کننگ کن یقیناً دنکہ کہ ارے کتخ اس کننگ یا اوڑتون اوار کہ ارے دیر اس کہ ارے باسفنگ، چندی گڑاتیکن کہ ارے ضرورت تمکک، اسٹوپ اتٹی کہ ارے مخلوق استعمال کیک تا۔ تو مہربانک، درخت کہ ارے اخس مننگ کننگ کیک، نم و نن ہندا کوشست ءِ کینک کہ زیادہ آن زیادہ کہ ارے درخت خلینک۔ ہر بندغ یعنی کہ ہر اراٹی اسہ درخت اس خلنگنگ بھاز لازمی ءِ۔ اور ارٹمیکو پارہ حکومت دانا زی آ کہ ارے گچینو گام ہرفنگ ٹی ءِ۔ حکومت پاکستان اور اوڑتون اوار کہ ارے خصوصاً بلوچستان حکومت کہ ارے دانا زی آ گچینو گام ہرفنگ ٹی ءِ کہ شجرکاری مہم اور کہ ارے مخلوق ءِ کہ ارے درخت نا خلنگ نا کہ ارے ہراکہ شعور و آگاہی ءِ، اے پروگرام تا ہم کہ ارے باقاعدہ کہ ارے او بناء کرینے اور حکومت کہ ارے بلوچستان ہر جاگہ غا اور کہ ارے او ہم کہ ارے مخلوق تون اوار اوار کہ ارے درخت خلنگ ٹی، درخت تخنگ ٹی ءِ۔ دنکہ ننا سڑک آکو، نن سڑک آتا تینا ہرن کہ ننا سڑک آتا ٹی مست درخت الویک، داسہ نن ہرن کہ ننا سڑک آتیٹی کہ ارے درخت خلوک ءِ، ہر قسم نا کہ ارے درخت خلوک ءِ، اوڑتون اوار کہ ارے گچینی ٹی کہ ارے ننا ہراکہ سڑک آتیٹی کہ ارے اسہ زیبائی اس خننگک، اسہ گچینی اس، دروشم اس خننگک کہ مست بیرہ سڑک اسکہ تو داسہ ہمو درخت آک تخوکو، او درخت آک کہ ارے ننا کہ ارے ننا سڑک آتا ہم زیبائی، ارٹمیکو کہ ارے ننا ماحول، ننا چاگڑد کن کہ ارے سخت ضروری ءِ کہ نن زیادہ آن زیادہ کہ ارے درخت خلین اور درخت آتا کہ ارے خیالداری کین۔ بھلا گڑا خیالداری ءِ۔ درخت ءِ خلکس the if کہ بس ذمہ داری کہ ارے ہنداڑے ختم مس۔ درخت ءِ خلکس، درخت آن گڈ کہ ارے ہمو درخت نا خیالداری بھاز ضروری ءِ۔ درخت ءِ کہ ارے دیر تننگ نا ذمہ داری کہ ارے او ہم کہ ارے نما و ننا جوڑ مریکک کہ نن کہ ارے ہرا اسٹ نا ارا اگر خڑک ءِ تو درخت آتے کہ ارے کوشست ءِ کہ اسہ بالٹی نا اگر دے ئنا یا اسہ دے ئنا نیام اٹی کہ ارے اسہ بالٹی نا ضرور کہ ارے اسہ درخت اٹ اگر اسٹ شاغے تو پاوہ کہ ارے او درخت بچک، ہرا وخت کہ او درخت کہ ارے بھلن مریکک، یقیناً اوکان گڈ کہ ارے اودے داخس دیر ئنا کہ ارے ضرورت تمپکک، بیرہ ہمو او ہفتہ ٹی کرے اسہ ارا بالٹیس کرے ضرورت تمکک، اوڑان بیدس کرے درخت زیادہ مریکک، ہندن کرے مست مثال ہر کس تسکک، خصوصاً کوئٹہ نا مثال تسکک کہ کوئٹہ ٹی خصوصاً بلوچستان ٹی کرے بھاز کرے پِر مسکہ، برف و باری مسکہ، داسہ پِر مفک، داسہ برف باری مفک۔ مست دا ہم پاننگاکہ کہ درخت بے انتہا یعنی کہ زیادہ درخت اسکہ، پورا ننا کوئٹہ ٹی کرے درخت اسکہ۔ خصوصاً دنکہ پارہ کہ سریاب، سریاب نا پارہ ہندا وجہ ان کہ دا پارہ مکمل کرے درخت اسکہ، دیر اسکہ، مخلوق تا کرے باغ آک اسرہ، فصل آک اسرہ، کہ جنگل اسکہ۔ اینو کہ ارے او درخت آک انتئے ختم مسر؟ اینو کہ ارے او درخت آک کہ ارے کمبوتی نا کہ ارے وجہ اور سبب انت جوڑ مسک؟ کمبوتی اور سبب کہ ارے اسٹ تو آبادی ہم زیادہ مننگ ٹی ءِ۔ دنکہ باغک اسرہ، باغک انتئے کم مسر؟ مخلوق ہندافتے کرے اسکیم جوڑ کرے، باغ تے کرے مخلوق کرے گڈا، باغ تے کرے ختم کرے، باغ تا درخت آتے کرے، امید اس اسکہ ہمو باغ تا گچینو کرے فصل مننگ کریکہ، میوہ تسرہ، جوانو بچت اس مننگ کریکہ، ولے کرے کنا خیال پائک کہ مخلوق ہندا سرپند کرے کہ نن داتے کرے اسکیم جوڑ کین، نن داتے کرے پلاٹنگ کینک، تو داٹی کرے نن زیادہ پیسہ کٹنہ۔ باغ اسٹ تو نا چاگڑد کن جوان اسکہ، نا ماحول کن جوان اسکہ، ارٹمیکو پارہ کرے ہندا باغ کرے ہر سال نے کرے کٹاکہ تسکہ، ضرور کٹاکہ تسکہ۔ اللہ کپہ اگر اسہ سال اس ہندن مننگ کننگ کروئی یا ارا سال اس مننگ کروئی، اوڑان بیدس کرے ضرور دا باغ کرے گڑاس نہ گڑاس کرے کٹاکہ کرے نے تسکہ۔ اگر اسکیم اسہ گڑاس جوڑ مسنے تو اونا پیسہ غاک بس بیرہ ہمو اسہ وارا فائدہ تے رسینگک، اوکان گڈ کرے وار وار اونا فائدہ کرے رسینگنگ بھاز مشکل مریکک۔ اور مخلوق کرے پاوالن کرے شات آ پارہ بسک اور شات ٹی کرے آبادی زیادہ مسک، آبادی نا وجہ آن کرے انگور تا باغ ختم مسر، ہندن کہ ارے صوف تا باغ ختم مسر، چندی ننا ہرا میوہ غاک اوفتا کہ ارے باغ آک ختم مسر۔ ختم مننگ نا کہ ارے مین وجہ غاک کہ ارے اسٹ تو آبادی ءِ، ارٹمیکو کہ ارے آبادی تون اوار اوار گیس ئنا کہ ارے کمبوتی ءِ، مخلوق کہ ارے پاٹ ئکن ہم استعمال کیکک اور اوکا گڈ کہ ارے آبادی زیادہ مس تو دیر ئنا کہ ارے زیادہ کمبوتی اور دیر ئنا زیادہ کمبوتی نا وجہ آن ہم کہ ارے درخت آک کہ ارے کم مسرک۔ اگہ درخت مرے تو درخت مرے، درخت ٹی کہ ارے نا ماحول و چاگڑد زیبا خننگکک اور ماحول و چاگڑد نا ہم کہ ارے گچین مریکک۔ نن اسہ گڑاس پین ہم ارے کہ صفائی نا ہم کہ ارے خیالداری ءِ کینک۔ نن کہ ارے پلاسٹک و شاپر تے بٹینہ، ہندا پلاسٹک و ہندا شاپر آک کہ ارے ننا درخت آکو، درخت آتیٹی کہ ارے اڑینگرہ، چندی جاگہ غاتا کہ ارے نا پلاسٹک و شاپر آک کارہ، ہمو جاگہ نا کہ ارے ہمو زیبائی، ہمو دروشم ءِ کہ ارے خراب کیرہ، بلکہ کہ ارے ہمو دروشم، ہمو زیبائی ءِ کہ ارے ختم کیرہ۔ تو کوشست انتے، کوشست ہندا مرے کہ نن زیادہ آن زیادہ درخت خلین۔ اگر ای تینا گلی ٹی درخت خلنگ کپرہ تو کم از کم ہنداخس کوشست کیو کہ تینا اراٹی کہ ارے ضرور ای درخت تخوک۔ اور اگر کس اس کہ ارے اوفتے دیر ئنا کہ ارے سہولت ارے تو تینا گلی ٹی کم کہ ارے ضرور تخیر اور کہ ارے تینا گلی ٹی ہرا تخوکا درخت آکو اوفتا کم کہ ارے خیالداری کیر، اوکان گڈ ہندن تینا سڑک آتا کہ ارے ضرور درخت تخیر اور اوفتا ہم کہ ارے خیالداری ضرور کیرک۔ انتئے کہ جنگلات زیادہ مروئے تو ہموخس کہ ارے زیبا مروئے، ننا علاقہ غاک زیبا مرور اور کہ ارے چندی بیماریک ہم کہ ارے داتا وجہ آن کم مننگ کیرہ۔